أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن مىپتاھۇل ئەدەب لىپەھمىل كالامىل ئەرەب دېگەن بۇ كىچىك رىسالىچۇقىمىزنىڭكى داۋامىنى داۋام قىلغان بولۇپ، ئاخىرقى باسقۇچقا يېتىپ قېلىپ قالدۇق. بۇ 10 باب ئۈستىگە قۇرۇلغان بولۇپ، 10 بابنىڭكى 10-سى تارىخ ھەققىدە ئىكەن. ئەلبابۇل ئاشىرۇ فىت تارىخى. 10-باب تارىخ ھەققىدە دەيدۇ. تارىخ. ئەررەخە يۇئەررىخۇ. ئەسلىسى تەرىخ. مەسدىرى تارىخ چىقىدۇ. بۇ ھەمزىنى ئېلىپ قويۇپ تارىخ مانداق ئۆتكەلگەن. بۇ مورفولوگىيە قائىدىسى مۇشۇنداق. تارىخ ھەققىدىكى 10-باب دەيدۇ. خوش. بۇ كىم ئۈچۈن دېگەندە، شاكىر ئەپەندى، ضمن كل واحدة من صدور الأبيات، ضمن كل واحدة من صدور الأبيات تاريخا هجريا لسنة 1287، وكل واحدة من أعجازها تاريخا مسيحيا لسنة 1875 دەيدۇ. بۇ شاكىر ئەپەندى ئۈچۈن دەيدۇ. بۇ شاكىر ئەپەندى، مەن تۈركىيەنىڭكى ئىزمىر دېگەن يېرىدە دۇنياغا كەلگەن ئادەم ئىكەن. ئوسمانلار دەۋرىدە بۇ ئادەم شۇ 1875-يىللىرى ئەتراپىدا بەغدادقا ۋالىي بولۇپ، كېيىن شۇ بەغدادتا قېلىپ قېلىپ، مۇشۇنداق بىر شۇ يەردىراق ياشىغان ئادەم ئىكەن. شاكىر ئەپەندى. شاكىر ئەپەندى ئۈچۈن دەيدۇ. بۇ شېئىرنىڭ ھەممىسى شاكىر ئەپەندىنىڭ شېئىرى. ئۆز قوينىغا ئالدۇردى، ئۆز ئىچىگە ئالدۇردى بۇ شاكىر ئەپەندى. بېيىتلارنىڭ سەدرلىرىدىن، يەنى مەسىلەن، بىر بېيىت بولغان بولسا، ئۇنىڭ ماۋۇ يېرىمى سەدرى، ئەۋۋەلقى يېرىمى سەدرى، كېيىنكى يېرىمى ئەجزى دەپ ھېسابلىنىدۇ. ئۆز قوينىغا، ئۆز ئىچىگە ئالدۇردى ئۇ شاكىر ئەپەندى. بېيىتلارنىڭ سەدرلىرىدىن بولغان ھەر بىرسىگە ھىجرىيەنىڭ تارىخىنىچۇ ئۆز قوينىغا ئالدۇردى دەيدۇ. ھىجرىيە تارىخىنى. يەنى بىر مىڭ ئىككى يۈز نەچچىنى، 87 دېمەكچى ئىكەندە، مۇشۇ تارىخنى ئۆز ئىچىگە ئالدۇردى. بۇنى شۇ ئەبجەد قائىدىسى بويىچە ھەرپلەرلا ئىپادىلىدى دېمەكچى. ئۆزىنىڭكى قاچان تۇغۇلغانلىقىنى، يەنى مۇشۇ 1287 دېگەننىڭ ئۆزىنى ھۇرۇپۇل ئەبجەد بويىچە ئىپادىلىدى. ۋە يەنە ئۆز ئىچىگە ئالدۇردى ئۇ شاكىر ئەپەندى. ئۇ بېيىتلارنىڭ ئەجاز، يەنى بىر بېيىتنىڭ كېيىنكى يېرىمىدىن بولغان ھەر بىرسىگە تارىخ مەسىھىينى، يەنى تارىخىل مىلادىيەنىچۇ ئۆز قوينىغا ئالدۇردى، ئۆز ئىچىگە ئالدۇردى. ئۇ ئادەم بولسا ھىجرىيە 1287-يىل تۇغۇلغان بولسا، ئۇ تارىخ 1875-يىلغا توغرا كېلىدۇ، دەيدۇ. بۇنىڭدىن بۇرۇن دېمەكچى، 150 يىل بۇرۇن ئەتراپىدا دېمەكچى ئىكەندە. أزكى سلامي على قومي بذي سلم، أفاض دمعي لوصف الشوق كالعنم. دار بها لي رداح قد دهشت بها، فغيرها من نساء الآل لم أرم. راق الشقا في هواها لي فكم سهرا، أقضي الليالي صاد شاكر السقم. مېنىڭ سالامىمنىڭ ئەڭ پاكىزراقى، مېنىڭ زىسەلەمدىكى، شۇ زىسەلەمدىكى يەردىكى مېنىڭ قەۋمىمگە بولسۇن. مېنىڭ سالامىمنىڭ ئەڭ پاكىزراقى زىسەلەمدىكى مېنىڭ قەۋمىمگە بولسۇن. تۆكتى مېنىڭ يېشىم، لىۋەسپى شەۋقە كەل ئەنەمى. تۆكتى مېنىڭ يېشىم، مېنىڭكى سۈپەتلىگەنلىكىمنىڭ جەھىتىدىن، ئاشۇ زىسەلەمگە بولغان شەۋقىمنى سۈپەتلىگەنلىكنىڭ جەھىتىدىن، كەل ئەنەمى، خۇددى بىر چىلانغا ئوخشاش كۆزۈم مۇشۇنداق ياش تۆكتى دەيدۇ. ئۇ زىسەلەم دېگەن بىر قورۇ، بىر ھويلىكى. ئۇ ھويلىدۇر مەن ئۈچۈن ئۇزۇن كېلىشكەن شۇنداق بىر ئايال بار دەيدۇ. رەداھ دېگەنچۇ ناھايىتى ئۇزۇن بويلۇق، قەددى-قامەتلىك، ناھايىتى ئەۋرىشىم بىر ئايال بار. رەداھ. بويى ناھايىتى ئۇزۇن دېمەكچى-دە. مەن ئۈچۈنچۇ ئۇزۇن بويلۇق بىر ئايال بار ئۇنىڭدا. قەد دەھىشتۇ بىھا. مەن بەك ھەيران قالغانتىم ئۇ ئايالدىن، ئۇ رەداھتىن. ئۇ ئايالنىڭ باشقىسىنى مېنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىم، مىن نىسائىل ئالى، ئاشۇ زىسەلەمدىكى، زىسەلەم ئائىلىسىنىڭ ئاياللىرىدىن باشقا ئاياللارنى مەن لەم ئەرۇمى، رامە يەرۇمۇ، قەسەدە يەقسۇدۇ مەندە. مەن ئۇ ئايالنىڭ باشقىسىنى مەقسەت قىلمىغانتىم. پەقەت ئاشۇ ئادىمىدىنچۇ، زىسەلەمدىن، ئۆزۈمنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئىچىدىن بولغان بىر ئايالنىڭ ئۆزى مەقسەت قىلغانتىم دەيدۇ. راقى شەقا پى ھاۋاھا لى پەكەم سەھەرا. راقى شەقا، بەختسىزلىكنىڭكى ناھايىتى ئېشىپ كېتىشى، تەرەققىي قىلىپ كېتىشى، مېنىڭكى بەختسىزلىكىم. مەن مۇشۇ يەردىن ئۇ يەرگە بارالماي، مانداق تۇرۇپ قېلىشىم، بەختسىزلىكنىڭ تەرەققىي قىلىپ كېتىشى، ئۇ ئايالنىڭ ئىشقى ھەققىدە مەن ئۈچۈن بولغان، راقى شەقا پى ھاۋاھا لى. بەختسىزلىكنىڭكى تەرەققىي قىلىشى ئۇ ئايالنىڭ ئىشقىدىدۇر، ئىشقىدا مەن ئۈچۈن. پەكەم سەھەرا، نەچچە شۇنداق سەھەر، نەچچە، ناھايىتى نېمە قىلدىم، پەكەم سەھەرا. تولا ھېلىقى ئۇيقۇسىز، قانداق قىلدىم؟ ئەقدى دەيالىيە، كېچىلەرنى شۇنداق مەن ئۆتكەزدىم دەيدۇ. پەكەم سەھەرەن ئەقدى لەيالى، كېچىلەرنىچۇ شۇنداق سەھەر بىدار، مۇشۇنداق ئۇخلىماي مۇنداق ئۆتكەزدىم دەيدۇ. سادىن شاكىرە سەقەمى ياكى سۇقەمى. سەقەم بولسۇن بولۇپ، سەقەمى. بۇ ناھايىتى سادىن دېگەنچۇ، ئەل ئەتشان، ناھايىتى چاڭقىغان ھالدا، مۇشۇنىڭ ۋىسالىغا يېتەلمەي چاڭقىغان ھالدا كېچىلەرنى نېمىسىز، بىدار ئۆتكۈزۈپ، ئۇيقۇسىز مۇنداق ئۆتكۈزۈپ، نۇرغۇن كېچە مەن ئۆتكۈزۈۋەتتىم. مېنىڭ بەختسىزلىكىمنىڭكى، ئۇ ئايالنىڭكى سۆيگۈسى ھەققىدىكى مېنىڭ بەختسىزلىكىم ناھايىتى تەرەققىي قىلىپ، مۇنداق بولۇپ كەتتى دەيدۇ، بارغانسېرى ئېشىپ. سادىن، سادىن دېگەن ناھايىتى چاڭقىغان، ئۇنىڭ ۋىسالىغا چاڭقىغان، مۇشۇنداق چاڭقىغان، چاڭقاپ دەيدۇ. شاكىرەن سەقەمى. يەنە بىرى ئۇنىڭكى نېمىسىچۇ، ھارارىتىگە ناھايىتى چاڭقىدىم. يەنە بىرىگە شاكىرە سەقەمى. مەندىكى ھېلىقى كېسەل. ئۇنى ھېلىقى دائىم شۇنىڭكى ئوي پىكىردە بولغاندىكىن، بىراز ئۇنىڭ كېسەل ئۇ بۇ باسىدىغان ئىكەندە. كېسەلگە شۈكۈر ئېيتقان ھالەتتە. شۈكۈر، كېسەلگە شۈكۈر ئېيتقان ھالەتتە. يەنى بۇ كېسەل بولسامۇ، ئەلھەمدۇلىللا، شۇكرەن لىللا دەپ، كېسەلگە شۈكۈر ئېيتقان ھالەتتە، مۇشۇ چاڭقىغۇچى بولدۇم دەيدۇ. ھەرگىز ئۇنى ئاللا توۋا دەپ كەتمىدىم، چۈنكى ئۇنىڭ ئىشقىدا بولغاندىكىن دېمەكچى ئىكەن. خوش، لىناسىپىل يارخى. ناسىپىل يارخى دېگەن ئادەم ئۈچۈن دەيدۇ. مۇئەررىخەن پى پەتھى ئەككا. ۋەقەد دەممەنە ھازەينىل بەيتەينى ب28 تارىخەن لىسەنە 1248. يؤخذ من كل أشطرها الأربعة ومن ضم مهمل، ومن ضم مهمل كل شطر إلى مثله من غيره، وكذا قال من المعجم وبالخلاف على الطريقة المشهورة. ناسىر يارخى دېگەن ئادەم ئۈچۈن تارىخ قالىدىغان ھالەتتە بۇ ئادەم نېمىنى دېسە، ئەككا دېگەن يەرنى پەتھى قىلىپ ئازاد قىلىشتا. ئەككا ھازىرقى مۇشۇ پەلەستىننىڭكى، ئومۇمىي پەلەستىننىڭ 67-يىلدىن بۇرۇنقى پەلەستىننىڭ گېپى دەيدۇ. 48-يىلنىڭكى دەسلەپتە مۇشۇ يەھۇدىيلار پەلەستىن زېمىنىنى ئېھتىلال قىلىۋالغان چاغدا، ئۇلارنىڭ زېمىنى 1948-يىلى پەلەستىن زېمىنىنى بېسىۋالغان زېمىننى يەھۇدىيلار. شۇ جەريانىدا بۇ يەردىن مۇشۇ بەش تۇپراق، بەش ۋىلايەت ئىسرائىل زېمىنىغا ئۆتۈپ كەتكەن. ھازىر ئۇلارنى ئەرەب 48، 48-يىلنىڭ ئەرەبلىرى دەيدۇ. ئۇلار شۇ پاسپورت، ھازىر پاسپورتىمۇ ئۇلارنىڭ، مەسىلەن، يەھۇدىي پاسپورتىنى كۆتۈرىدۇ ئۇلار. ئەرەب 48 دەپ، 48-يىلنىڭ ئەرەبلىرى. ئۇ قايسى، قايسى دېسە، ئۇنىڭدىن ئەككا دېگەن شەھەر، مۇنداق دېڭىز بويلاپ شۇ غەززىدىن ئۆتكەندىن كېيىن، شۇ تېل ئەۋىبقا ئارىلىقتا. ئەككا، ناسىرىيە، ھەيپا، كىريات شىمونا، ئۇ مۇنداق بىر تۆت-بەش شەھەرلىرى بار. ئاشۇنىڭ ھەممىسى پەلەستىنلىكلەر ياشايدىغان، ئەسلى پەلەستىنلىك ئەرەب، 48-يىلى ئىسرائىلدە ياشاشنى تاللاپ، ئاشۇ يەردە ياشاپ قالغانلار. شۇ ئەككانى ئازاد قىلىش جەريانىدا تارىخ قالىدىغان ھالەتتە بۇ ناسىپىل يارخى ئەككانى ئازاد قىلىش جەريانىدا. ۋە چوقۇم ئۆز قوينىغا ئالىدۇ كىم؟ بۇ ناسىپىل يارخى دېگەن كىشى بۇ ئىككى بەيتقا 28نى، تارىخى 28، يەنى 1248-يىل، ھىجرىيەتتە 1248-يىلى، دېمەكچىكەندە، 1248-يىل 28 دېمەكچىكەن بۇ. ئېلىنىدۇ. ئۇ ئىككى بەيتنىڭكى ھەر يېرىمىدىن، ھەر يېرىمدىنچۇ، ھەر ئۆزۈڭ ئۇ ئىككى بەيتنىڭ ھەر تۆت، ئىككى بەيتنى بۆلگەندىن كېيىن تۆت پارچە بولدى، ھەر تۆت پارچىلىرىدىن ئېلىنىدۇ. نېمىنى؟ ئۇ ئاشۇ، نېمىنى؟ ئاي، تارىخنى. ومن ضم مهمل كل شطر إلى مثله. ۋە ھەر ھېلىقى پارچىنىڭكى چېكىتسىزلىرىنى، ھەرپنى مۇنداق چېكىت قويماي، مۇھمەلە، نۇقتا قويمىغان، مەسىلەن، بە، تە دېسەك نۇقتا چېكىتلىرى بار، تە دېسەك بىردىن، ئىككىدىن، ئۈچتىن چېكىتلىرى بار. چېكىت قويمىغان ھالدا. ھەر بۇ شەترنىڭكى، ھەر پارچىنىڭكى چېكىتسىزلىرىنى قوشۇشتىن إلى مثله، يەنە ئۆزۈڭچۇ، چېكىتسىزنىڭ ئۆزىگە، إلى مثله دېگەنچۇ، من غيره، ئۆزىدىن باشقا، چېكىت قويۇلمىغان، يەنى مۆھمىلنىڭ ئۆزىگە، ئۆزىنىڭ ئوخشىشىغا قوشۇشتىن. ۋە شۇنىڭغا ئوخشاش دېدى، ھەر قانداق مۇئجەمدىن ھەمدە ھەر قانداق چېكىت قويۇلغان ھەرپتىن ھەم ئېلىندى بۇنى. بە، بە، تە، سە دېگەندەك، مەسىلەن، رە، زە، مەسىلەن، رەدە يوق، زە دېدۇق. سىن، شىن دېگەن شىندە بار، مۇشۇنىڭغا ئوخشاش بۇ مۇئجەم. ۋە شۇنىڭغا ئوخشاش دېدىكى، ئۇ كىشى ئېلىندى بۇنى، مۇئجەم ھەرپتىن ئېلىندىكى، چېكىت قويۇلغان ھەرپتىن ئېلىندى. قايسىنى؟ مۇشۇ كۈننىڭكى تارىخ ئاي كۈنلىرىنى، مەسىلەن. وبالخلاف، ۋە بۇنىڭ ئەكسى بىلەن ئېلىندىكى، ھەر مۇئجەمدىن ھەر مۆھمىلنى قوشۇش بىلەنمۇ. وبالخلاف دېگەن شۇ. مۇئجەمدىن ئېلىنىدۇ، چېكىتلىك ھەرپتىنمۇ ئېلىنىدۇ بۇ تارىخنى، چېكىتسىز ھەرپنى قوشۇش بىلەن. وبالخلاف دېگەن شۇ. على الطريقة المشهورة، مەشھۇر ئەبجەد ھۇرۇپ قائىدىسىغا بىنائەن، ئىلمۇ نۇجۇم، ئىلمۇل ئەبجەدىيە قائىدىسىغا بىنائەن دەيدۇ. مەشھۇر ئەبجەد يولىغا بىنائەن دەيدۇ. في فتح عكا برد نار معاطب دار الخليل وللديار به البكاء رأس الثمان وأربعين بطيه مائتان مع ألف فبارك ربك. ئەككا دېگەن بۇ شەھەرنى ئازاد قىلىشتىدۇر. بىر ھالاك قىلغۇچى بىر ئوتنىڭ سوغۇقى بار دەيدۇ. بىر ئوتنىڭ سوغۇقى باركى، ناھايىتى ھالاك قىلىدىغان، ئادەمنىڭ پەقەت كاللىسىدىن چىقمايدىغان، ئۇنتۇلغىلى بولمايدىغان مۇشۇنداق بىر ئوتنىڭ سوغۇقى. ئوتنىڭ ئەمەلىيەتتە نورمال سوغۇق بولمايدۇ، ئىسسىق بولىدۇ. ئەمما مۇشۇنداق ئېچىنىشلىق بىر كۈنلەر بار دېمەكچىكەندە. دارۇل خەلىلى ۋەلىددىيارى بىھىل بۇكائۇ. خەلىلنىڭ ھويلىسى، خەلىل. ھازىرقى خەلىلۇر راھمان دېگەن يەر شۇمۇ، پەلەستىندە بىر يەر بار. خەلىلۇر راھمان دەپ. شۇ بەنى ئىسرائىلنىڭ ئاساسلىق تۇغۇلۇپ، يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ چوڭ بولغان، كېلىپ چىقىش مەنبەسى بولغان تۇپراقلار، خەلىلۇر راھمان. ئاشۇ بولسا كېرەك بەلكىم. خەلىلنىڭ قورۇسى ۋە بۇ قورۇ ئۈچۈن، خەلىل بولغان بۇ قورۇلار ئۈچۈنچۇ بىر خىل غەم قايغۇ، ئەل بۇكا، يىغا. ھەم بۇنى غەم قايغۇ دەيدۇ. رەئسۇس سەمانىنە ۋە ئەربەئىنە بىتىييىھى مىئەتانى مەئە ئەلپىن تەبارەكە رەببۇكە. 80نىڭ بېشى. نېمە، 48نىڭ بېشى. ئۇ 48نى ئۇنىڭ ئىچىدىدۇر، بىتەييىھى دېگەن ئۇ 48نى قاتلاشتۇر، قاتلاشتۇر 200گە. يەنى دېمەك، 248 بولدى. ئۇ نېمە قاتلاش بىلەن؟ ئۇ 48نىڭ ئىچىدىدۇر، 200 مىڭلەن بىللە. سىلەرنىڭ رەببىڭلار بەرىكەت ئاتا قىلسۇن. تەبارەك رەببۇكۇم. دېمەك، ھەممىسى قانچە بولدى؟ 1248 بولدى. خوش. مۇشۇنداق بۇ ناسىپ ئەل يارخى دېگەن كىشى بۇ ئەككانى ئازاد قىلىش جەريانىدىچۇ، مۇشۇنداق بۇ ئېچىنىشلىق كۈنلەر، قايغۇلۇق كۈنلەرگىچۇ مۇنداق تارىخ قالدۇرۇپ ماڭدى ئۇ كىشى دەيدۇ. ۋەلەھۇ فى بەئزىل ئۇمەرائى. يەنە شۇ كىم ئۈچۈن؟ ئاشۇ ناسىپ ئەل يارخى دېگەن ئادەم ئۈچۈن ھەم. ئەغەررۇ لەھۇ خەلقۇن تەھەللەلە بىل بەھا ۋە خۇلقۇن سەمەت ئەۋزائۇھۇ پىكرە مادىھى. پۇكاھەتۇ خۇلقىن مۇزتەبەددا جامالۇھا، پۇكاھەتۇ خۇلقىن مۇزتەبەددا تەبەددا جامالۇھا. ئەزائەت بىئالائىن غەۋادىن ۋە رەۋائىھى. ئۇ ئادەم ناھايىتى بەك بەلگىلىك ئادەمدۇر. ئەغەر، ناھايىتى قاچقىلىق، بەلگىلىك، ھەممە ئادەمنىڭ ئارىسىدىچۇ ناھايىتى تونۇشلۇق، تونۇپ قالىدىغان بەلگىلىك ئادەم. ئۇنىڭ ئۈچۈن بىر لەھۇ خەلق، بىر خىل يارىتىلىش باركى، ناھايىتى بىباھالىق بىلەن يورۇپ تۇرىدۇ. تەھەللەلە، ناھايىتى يورۇپ تۇرىدىغان مۇنداق بىر ئۆزىنىڭچۇ چىراي شەكلى ناھايىتى قاملاشقان دېمەكچىكەندە، شەكلى قاملاشقان، يۈز-كۆزى ناھايىتى كېلىشكەن، چىرايلىق، بىباھالىق بىلەن يورۇپ تۇرىدىغان مۇنداق بىر يارىتىلىش قۇرۇلمىسى، بەدەن قۇرۇلۇشى مۇشۇنداق ئادەم. ۋە خۇلقۇن، خەلق بەدەن قۇرۇلۇشىنىڭ يارىتىلىشى. خۇلق، خەلق ئەخلاقىي، مۇنداق نېمە بولسا، يارىتىلىش گۈزەللىكى بولسا، خۇلق ئەخلاقىي گۈزەللىكى. ۋە ئۇنىڭ بىر نېمە بار، يەنە ئۇ ئادەم ئۈچۈن بىر ئەخلاقىي گۈزەللىكى بار. ئەخلاق بار. كى ئالىي بولدى، ئۇ ئادەمنىڭكى نېمىسى، بۇ، ئەھۋالى ماختىغان ئادەمنىڭ پىكرىدىنمۇ سەل ئۈستۈنرەك بۇ ئادەمنىڭ ئەھۋالى. بۇ ئادەمنىڭ ئەخلاقىي جەھەتتە، يارىتىلىش بەدەن قۇرۇلمىسىنىڭ گۈزەللىك جەھەتتە. بۇنى ماختىغان ئادەمنىڭ پىكرىمۇ ئاياغدا قېلىپ قالىدۇ. ماختىغان ئادەمنىڭ پىكرىدىنمۇ ئۇ ئادەمنىڭ ئەھۋالى، ئەۋزا دېگەن ۋەزىيەت ئەھۋالى، يەنى، ئۇ ئادەمنىڭ سۈپەتلىرى سەمەت، ئۈستۈن بولدى، ئۈستۈن بولدى. ئۇ كىشىنىڭ ئەھۋالى ماختىغان ئادەمنىڭ پىكرىدىنمۇ ئۈستۈنكى، ئۇ ئادەمنىڭ بۇ گۈزەللىكتىكى، ئەخلاقىي گۈزەللىكى ۋە يارىتىلىش گۈزەللىكىنى ماختىغان ئادەممۇ، ئۇنى قىلىپ بولالمايدۇ. ۋايىگە يەتكۈزۈپ ماختاپ بولالمايدىغان دەرىجىدىكى ناھايىتى بەلگىلىك قاچقىلىق ئادەم بۇ، دەپتۇ. بۇ ئادەمنىڭچۇ ئەخلاقىنىڭكى ناھايىتى نېمىسى؟ پۇكاھە، يېقىملىقى. پۇكاھ، پاۋاكىھ، مېۋە دەيدۇ-دە، ھەر قانداق مېۋىنى ئادەم، يېگۈسى كېلىپ، ئۇنىڭدىن بىر خىل ھىد ئېلىپ، تاتلىق پۇرىقى، شۇنداق بىر خىل. ھەر خىل مېۋىنىڭ ھەر خىل پۇراقلىرى بار، ھەر خىل رەڭگى بار، ھەر خىل تەمى بار. دېمەك، مۇشۇنداق نېمە، ناھايىتى يېقىملىق-تە مېۋە دېگەننى. پۇكاھەتۇ خۇلق، مۇنداق گەپنىڭكى، ناھايىتى چاقچاقنىڭ گۈزەللىكىنىمۇ، ناھايىتى يارىشىملىق، ناھايىتى باشقىلارنى كۈلدۈرەلەيدىغان، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ غۇلجىدىكى قېرىنداشلارنىڭ چاقچاقلىرىدەك بولۇپ قېلىپ قالسا، ناھايىتى پۇكاھەتلىك دەيدۇ-دە، پۇكاھە. يېقىملىق مۇنداقچە ئېيتقاندا. ئەخلاقىنىڭ ناھايىتى، ئۇ كىشى بولسا ئەخلاقى يېقىملىقتى. مۇز تەبەددا جامالۇھا. ئۇ ئادەمنىڭ جامالى، تۇرقى، گۈزەللىكى ئاشكارا بولغاندىن تارتىپ، ئۇ ئادەمنىڭچۇ ناھايىتى ئەخلاقى يېقىملىق. يورۇتۇۋەتتى بۇ يېقىملىق ئەخلاق نېمىنى دېسە، ئەتىگەندە ۋە ئاخشامدىكى نېمەت، يورۇپ كەتتى بۇ گۈزەل ئەخلاق، يېقىملىق ئەخلاق. ئەتىگەندىكى ۋە ئاخشامدىكى نېمەتلەر بىلەن يورۇپ كەتتى تېخىمۇ. ئۆزىنىڭ گۈزەل ئەخلاقىغا قارىتا بۇنىڭ ئۈستىدە تېخى بۇ ئادەمنىڭ ئەتە ۋە ئاخشامدا كېلەر-كېتىدىغانلارغا بېرىدىغان ھەدىيە، سوۋغا-سالاملىقى، ساخاۋەت-ئىكرامى تېخىمۇ يورۇتۇۋەتتى بۇ ئادەمنى دەيدۇ. ئالا، ئالا نېمەت دېمەكچى. فبأي آلاء ربكما دېگەن ئالا شۇ. غەۋاد، ئەتىگەن، راۋاھى، كەچ. يەنى ئەتە ئاخشامدىكى نېمەتلەر بىلەن يورۇپ كەتتى بۇ ئادەمنىڭ ئەخلاقى تېخىمۇ، خۇددى بىر ئالتۇن ئۈزۈككە ياقۇتتىن نېمە، كۆز قويغاندەك مۇشۇنداق يارىشىپ كەتتى بۇ ئادەمنىڭكى، بۇ ئادەمگە دەيدۇ، ماس كەلدى دېمەكچى. وله مؤرخا في بناء مدرسة. يەنە ئۇ كىشى ئۈچۈن، كىم ئۇ؟ ئاشۇ ناسىپىل يەرخى دېگەن ئادەم ئۈچۈن تارىخ قالدۇرغان ھالەتتە بۇ ئادەم بىر مەكتەپنىڭكى بىناسى ھەققىدە. تارىخ دېگەن مۇشۇنداق ھەممە نەرسىنى بىر قاتار تارىخلاپ ئەسلىتىپ ماڭىدىغان ئىشكەن-دە، ئۇنىڭدىن بۇنىڭدىن ئەينەن. هذا مقام، قېنى، نەدە قالدى بۇ؟ هذا مقام للمعارف قد غدا ببهاء أنوار المخلص مشرقا، وافى مؤرخه فخط ببابه قد لاح صبح العلم في فلك التقى دەيدۇ. قد لاح صبح العلم، مەدرەسە بولغاندىكىن بۇ ئىلم. قد لاح صبح العلم في فلك التقى. بۇ بولسا مەرىپەتنىڭ ئورنىدۇر. ئىلىم بۇلىقىدۇر. كى چوقۇم قانداق بولدى؟ قد غدا. چاقنىدى. بۇ ماقام، بۇ مەرىپەت ماقامى پارقىرىغان ھالەتتە، مۇشرىقا. ناھايىتى پارقىرىغان ھالەتتە، خالىس نۇرلارنىڭ بىباھاسى بىلەن پارقىرىغان ھالەتتە چاقناپ كەتتى دەيدۇ بۇ مائارىپ ئورنى. ۋافا مۇئەررىخۇھۇ، ھەم بۇنى تارىخ قالدۇرغۇچى كىشى، تارىخ قالدۇرغۇچى كىشى، ئاي، ناسىب ئەل يەرخى دېگەن ئادەم، تامام قىلدى، ئۇنى تارىخلىغۇچى. تامام قىلدى. تولۇق خاتىرىلىدى ياكى ئۇنى خاتىرىلىگۈچى تولۇق قىلدى، ۋاپا. شۇنىڭ بىلەن خەت يازدى بۇ ئادەم، بۇ خاتىرىلىگۈچى، ئۇ مائارىپ ئورنىنىڭكى، بۇ مەكتەپنىڭكى ئىشىكىگە خەت يازدى. فەخەتتە بىبابىھى. نېمە دەپ بىر خەت يازدى؟ قەد لاھە سۇبھۇل ئىلمى فى پەلەكىت تۇقا دەپتۇ. چوقۇم ئاشكارا بولدى ئەمدى ئىلىمنىڭ تاڭ نۇرى، ئاسماننىڭكى، فى پەلەكىت تۇقا دېگەنچۇ، تەقۋادارلىقنىڭ ئاسمىنىدا ئىلىمنىڭ تاڭ نۇرى ئاشكارا بولدى دەپ مانا خەت يازدى دەيدۇ. ئاشۇنى قانداق قىلدى؟ ئۇ كىشى ئۇنى تولۇقلىدى. مۇشۇنداق خاتىرىلىدى دەيدۇ. خوش. قېتىپ قېلىۋاتامدۇ؟ تۇر. لمولانا التجلي المجلي في رثاء ميرزا عبدالكريم ضيائي مؤرخا في كل مسرع. بىزنىڭ ھۈسەيىنخان تەجەللى مۇجەللى ۋەتىنىمىزنىڭكى يەكەن تۇپرىقىدا شۇ يەردە 1824 ئەتراپىدا يىگىرمە نەچچىنچى يىلى، ئادەم ئۆلۈپ كېتىشىمۇ شۇنداققۇ دەيمەن. مۇشۇ نېمىنىڭكى، ئابدۇقادىر داموللام بىلەن بىر زامانداش بولغان، يەكەندىكى ئادەم ئىكەن بۇ. ھۈسەيىنخان تەجەللى مۇجەللى دەپ. مەۋلايىمىز تەجەللى مۇجەللى ئۈچۈن دەيدۇ. مىرزا ئابدۇلكەرىم دېگەن ئادەمگە مەرسىيە ئوقۇش جەريانىدا. تارىخ قالىدىغان ھالەتتە بۇ تەجەللى مۇجەللى ھەر نېمىدە مىسرادا. نېمە دەيدۇ ئادەم؟ لا القلب أعلمه القلب الذي كان، والحولقات أرى رجلا وركبانا، نعى الزمان إلينا وهو ذو برم، أخا حميد كريم النفس محصانا. مەن بىلگەن بۇ يۈرەك، ئۇ مۇندىن بۇرۇن بولغان يۈرەك ئۇ ئەمەس دەيدۇ. لا القلب الذي أعلمه القلب الذي كان. مەن بىلگەن قەلب مۇندىن بۇرۇن قەلب ئۇ ئەمەس. دېمەك، چۈشىنىش يۆتكىلىپ كەتتى. جاھان ئۆزگەردى دېگەندەك. والحولقات أرى رجلا وركبانا، ۋە ئاپەتلەر، ھەۋلەقات، بالايىئاپەتلەر، تۈرلى-تۈرلى مۇسىبەتلەر. كۆرىمەن بۇ بالايىئاپەتلەرنى، نېمە، رجلا وركبانا، پىيادە مېڭىپ ۋە ئات ئۇلاغ قىلىپ مىنىپ، مۇشۇنداق كەلگەنلىكىنى كۆرىمەن دەيدۇ. بالايىئاپەتلەرنىڭكى مېڭىپ كەلگەنلىكى ۋە ئۇلاغ قىلىپ كەلگەنلىكىنى كۆرىمەن دەيدۇ. مۇشۇنداق ئەھۋال ئۆزگىرىپ كەتتى. مەن بىلگەن قەلب مۇندىن بۇرۇن قەلب ئۇ ئەمەس دەيدۇ. نعى الزمان إلينا وهو ذو برم، أخا حميد كريم النفس محصانا. ئۆلۈم خەۋىرىنى ئېلىپ كەپ قالدى بىزگە زامان. كى بىزارلىقنىڭ ئىگىسى بولغان زامان. الزمان ذو برم دېمەكچى-دە. ئۆلۈم خەۋىرىنى ئېلىپ كەلدى زامانكى ذو برم. ئۇ زامانچۇ بىزارلىقنىڭ ئىگىسى بولغان زامان بىزگە ئۆلۈم خەۋىرىنى ئېلىپ كەلدى. ئۆلۈم خەۋىرىنى ئېلىپ كەلدى زامان بىزگە. ئۇ زامان بولسا بىزارلىقنىڭ ئىگىسى ئىدى. كىمنىڭ ئۆلۈمنى خەۋىرىنى ئېلىپ كەلدى؟ أخا حميد، ئاۋۇ ھەمىدەن ئەمەس-دە. ئېلىپ، شۇ مۇبەرمىجىل كومپيۇتېر تەرىپىدىن، كومپيۇتېر يازغۇچى تەرىپىدىن ئارتۇق يېزىلىپ قالغان بولسا كېرەك. أخا حميد، ماختاشقا لايىق قېرىندىشىمىزنىڭ ئۆلۈم خەۋىرىنى ئېلىپ كەلدى. كريم النفس، ناھايىتى نەپسى ئۈستۈن بولغان مۇشۇنداق قېرىندىشىمىزنىڭ محصانا، ھەم ئېھسان قىلىدىغان، توختىماي باشقىلارغىچۇ قولى ناھايىتى ئوچۇق، قولىنى يۇمۇۋالمايدىغان مۇشۇنداق قېرىندىشىمىزنىڭ بۇ ۋاپاسىز، بۇ بىزارلىق ئىگىسى بولغان زامان ئۆلۈم خەۋىرىنى ئېلىپ كەلدى دەيدۇ. فصاب من فرط حزن عبرتي لججا، والبث يقدح بالأحشاء نيرانا، وقلت أندبه والنفس هاتفة، ولم أطق للأسى الهتان كتمانا. فصاب، فصاب أي فسال دېمەكچى-دە. ئاقتى مېنىڭ قايغۇمنىڭ ناھايىتى ئېشىپ كەتكەنلىكىدىن عبرتي، مېنىڭ يېشىم، عبرة دموع مەندە. ئاقتى مېنىڭ قايغۇمنىڭكى ئېشىپ كەتكەنلىكىدىن مېنىڭ كۆز يېشىمچۇ لججا، دېڭىز دولقۇنۇپ ئېقىپ كەتتى دەيدۇ. والبث، ۋە دەرد ئەلەم، يقدح، بەس دەرد ئەلەم. يقدح، قەدەھ، ئەسلى مۇنداق مىلتىقنىڭكى، مۇنداق ھېلىقى تەپكىسىنى مۇنداق باسقاندىمۇ، ئۇنىڭدىن ئوق چىققان قەدەھ دەپ قويىدىكەن. مۇنداق ھېلىقى، ياكى مۇنداق ھېلىقى، قانداق بىر نەرسىنى ئوت ھېلىقى تۆمۈردىن تۆمۈرگە ئۇرۇپمۇ، تاشتىن تاشقا ئۇرۇپمۇ، ھېلىقى ئوت چىققاننىڭ ئۆزىمۇ قەدەھ دەپ قويىدىكەن، مۇنداق ئوتنى چېچىراتقانلىقنىڭ ئۆزىنى. دەرد ئەلەم ئوت ياقىدۇ، ئىچكى ئەزالارغا نيرانا. ياقىدۇ ئىچكى ئەزالىرىمغا، يەنى يۈرەك پارىلىرىمغا بىر ئوتنى ياقىدۇ دەيدۇ دەرد ئەلەم. بۇ نېمىدىن؟ ئابدۇلھەكىم ئابدۇلكەرىم زىيائىينىڭكى ئۆلۈمىگە قارىتا ئوقۇدى بۇ ئادەم. بۇ ناھايىتى غەمكىن بولۇپ بۇ ئادەم. وقلت أندبه والنفس هاتفة ولم أطق للأسى الهتان كتمانا. ۋە دېدىم مەن. وقلت أندبه، يىغلاپ تۇرۇپ دېدىم مەن دەيدۇ. والنفس هاتفة، ۋە نەپس بولسا توۋلاپتۇغۇچى ھاتىپ. ھاتىپ ئەسلى تېلېفوننى ھاتىپ دەيدۇ-دە، ھاتىپ. ئاۋاز قىلغان، ھۇتاپات دەپ قويدۇم، مۇنداق مەسىلەن، المحتجون يەھتىپۇنە دېگەندەك، مەسىلەن، ئۇلار ئاۋاز قىلىۋاتىدۇ، بىھۇتافاتىن فائىقە دېگەندەك، يۇقىرى ئاۋازلار بىلەن، مۇنداق ھېلىقى نېمە قىلىۋاتىدۇ، نامايىشلار ئاۋاز چىقىرىپ توۋلاۋاتىدۇ دېگەندەك. ھەتەپە ئەسلى بىر ئاۋاز قىلغان دەيدۇ. ۋە ئۇنىڭغىچۇ، ۋەقۇلتۇ ئەندۇبۇھۇ. ۋە مەن ئۇنىچۇ، ئۈندىدىم مەن. ئۈندىگەن ھالەتتە دېدىم مەن. ياكى ئۇنى يىغلاپ تۇرۇپ دېدىم مەن دەيدۇ. ۋە نەپس بولسا توۋلاپ تۇرغۇچىدۇر. بۇ نېمە دەپ دېدىم؟ ئۇنىڭ جاۋابى ئاي تۆۋەنكى بەيتتە. مەن ئۇنى يىغلاپ تۇرۇپ دېدىم ۋە ئۈندەپ تۇرۇپ دېدىم مەن. نەپس بولسا توۋلاپ تۇرغۇچىدۇر. نېمە دەپ؟ مەن ئارقىمۇئارقا كەلگەن بۇ ئەل ئەسا، بۇ مۇسىبەتلەرنىچۇ كىتمانا، يوشۇرۇپ، مەخپىي قىلىپ قېلىشقا، بۇنى ئىچىمگە سۈمۈرۈشكە تاقەت قىلالمىدىم، دەپ تۇرىدۇ نەپسى. ھەممەيلەننىڭ تالىبىل ئىلمى يېقىن ئادەملىرىنىڭ نەپسىمۇ شۇنداق، بۇنى تاقەت قىلالمىدۇق دەپ تۇرىدۇ. دېدىم، نېمە دەپ دېدىم؟ ۋەقۇلتۇ، مەقۇلۇ قىل تۆۋەندە. عبدل كريم لقد أصبحت في روح من رحمة سكبت روحا وريحانا. قد كنت أجمل فتيان وأعجبهم زيا ودينا وترقيما وتبيانا دەپ دەيدۇ. ھەي ئابدۇلكەرىم دەيدۇ. ماۋۇ يا ھەرپ نىدا مەھزۇپ. نېمە دەپ؟ يىغلاپ تۇرۇپ دېدىم. نېمە دېدىم؟ يا ئابدۇلكەرىم دېدىم دەيدۇ. ھەي ئابدۇلكەرىم، سەن بىر جەننەتنىڭ ئىچىدە بولدۇڭ، جەننەتتە بولدۇڭ. لقد أصبحت في روح. يەنى سەن روھ، راھەت. جەننەتتە مەقسەت بۇنىڭدىن. جەننەتتە بولدۇڭ. بىر رەھمەتتىنكى تۆكتى بۇ رەھمەت نېمىنى؟ بىر روھ، بۇ رەھمەت. رەيھان، بۇمۇچۇ، بۇ بىر گۈزەللىك. بىر نېمىنى، راھەت ۋە گۈزەللىكنى تۆكىدىغان رەھمەتتىن ئىبارەت بىر جەننەتتە بولدۇڭ، ئەي ئابدۇلكەرىم. سەن مۇنداق قىلىپ ئۆز مەقسىتىڭگە يەتتىڭ. ئۇ دۇنياغا كېتىپ، بار قايغۇلۇق، بار دەرد ئەلەم چەككۈچىچۇ. بىز سېنى سۆيگۈچىلەر، سېنىڭ مۇرىتلىرىڭ، تالىبىل ئىلمىلىرىڭ بولدى، دېمەكچى ئىكەن ئادەم. بولغانتىڭ سەن چوقۇم يىگىتلەرنىڭ ئەڭ چىرايلىقراق بولغانتىڭ. ۋە ئۇ يىگىتلەرنىڭچۇ ئەڭ ھەيران قالارلىقى بولغانتىڭ. پوسون جەھەتتە زىيەن، زىيۇل ئەسكەرى دەپ قويدۇق، ئەسكەرىي پوسون دېگەندەك. زىيەن، پوسون، كىيىنىش جەھەتتە، ۋە دىنەن، ۋە دىن جەھەتتە، ۋە تەرقىمەن، ۋە ئىجادىيات جەھەتتە، ۋە تىبيانەن، ۋە پاساھەت، بالاغەت، سۆزمەنلىك جەھەتتە ئۇ يىگىتلەرنىڭ ئەڭ گۈزەلراقى ۋە ئۇ يىگىتلەرنىڭچۇ ئەڭ ھەيران قالارلىقراقى بولغانتىڭ دەيدۇ. وكنت من أدب جزل وتبصرة لأعين الفضل والأحباب إنسانا. ۋە بولغانتىڭ يەنە سەن تېخى. ئەدەپ، ئەخلاقتىن بولغانتىڭكى، جەزلىن، ناھايىتى مول، سېخىي، مانداق، ئەدەپ ئەخلاقتىن بولغانتىڭ. جەزلىن، سېخىيلىقتىن بولغانتىڭ. ۋە تەبسىرە، ۋە يىراقنى كۆرەلەيدىغان بولغانتىڭ. كىم ئۈچۈن؟ لىئەيۇنىل فازل، پازىلەت ئىگىلىرى ئۈچۈن، ئالىي جانابلار ئۈچۈن ۋە ۋەل ئەھبابى، ۋە سېنى ياخشى كۆرىدىغان كىشىلەر ئۈچۈن ناھايىتى مۇشۇنداق ئەدەپلىك، ساخاۋەتلىك، يىراقنى كۆرەلەيدىغان مۇشۇنداق نېمە بولغانتىڭ؟ ئىنسانا. سەن كۆزنىڭ قارىچۇقى بولغانتىڭ دەيدۇ. ئىنسان، يەنە بىر مەنىسى شۇ، كۆزنىڭ قارىچۇقى. مۇشۇ جەھەتتە سەن كۆز قارىچۇقى بولغانتىڭ دەيدۇ. كىم ئۈچۈن؟ ئالىي جانابلار ئۈچۈن، لىئەيۇنىل فازلى، ئالىي جانابلار ئۈچۈن، ۋەل ئەھبابى، ۋە سېنى سۆيىدىغان، ياخشى كۆرىدىغانلار ئۈچۈن كۆز قارىچۇقى بولغانتىڭ دەيدۇ. واليوم فارقتنا. واليوم فارقتنا سبقا وأمقلنا ينزلن إثرك يعلولا ومرجانا. بۈگۈن بىزدىن ئايرىلدىڭ. بۈگۈن بىزنى تاشلاپ، ئۇ دۇنياغا سەپەر قىلىپ كەتتىڭ دېمەكچى ئىكەن. ۋە ئەمقۇلۇنا، ۋە بىزنىڭكى مۇقلى دېگەن مانا كۆز قارىچۇقىنى دەيدۇ. بىزنىڭكى كۆزلىرىمىز، كۆز ئاساسەن. بىزنىڭ كۆزلىرىمىز بولسا يەنزىلنە، يەنزىلنەچۇ، يەنى يەسكىبنە، يەنى تۆكىدۇ دېمەكچى-دە، تۆكىدۇ بۇ كۆزلىرىمىز. ئۈنچە، يەلۇل دېگەن ئۈنچە. ۋە رەيھانا، ۋە مەرجانا، مەرجان. يەنى ئىككىسى بىر، ئۈنچە مەرجاننى تۆكىدۇ دېمەك. ياش تۆكىدۇ دېمەكچى-دە ئاساسەن. وأصبحت أنجم الآداب سائحة ۋە نېمە بولۇپ كەتتى؟ ئەدەپنىڭ يۇلتۇزى شۇ كېتىپ قالدى دەيدۇ. سائىھە، ساياھەت قىلىپ كېتىپ قېلىپ قالدى. ئۆتۈپ ئايلاندى، ئەدەپلەرنىڭ يۇلتۇزلىرى كېتىپ قېلىپ قالدى. خۇددى بىر غەمنىڭكى قاراڭغۇلۇقىدا قارىغۇ بولۇپ قالغان قورام تاشقا ئوخشاشلىقىلا ئەدەپنىڭ يۇلتۇزلىرى ھەممىسى ئۆچۈپ كېتىپ قېلىپ قالدى، كېتىپ قېلىپ قالدى دەيدۇ. لا زلت في مبسط الجنات منبسطا بكوثر من نعيم الله ريانا. سەن ھەمىشە بولدۇڭ سەن جەننەتنىڭكى نېمىسىدە، كىگىز بىساتلىرىدا، زىلچە گىلەملىرىنىڭ ئۈستىدە، شۇنداق، شۇنىڭ ئىچىدە، مۇنبەسىتە، شۇنداق كېرىلىپ، يېيىلىپ، راھەت ياتقان ھالەتتە، مۇنبەسىتە، يېيىلىپ ياتقان ھالەتتە ھەمىشە بولدۇڭ. نېمە بىلەن؟ ئاللا تائالانىڭ نېمەتلىرىدىن ئىبارەت كەۋسەر دېگەن مۇشۇنىڭ سۈيى بىلەن، مۇشۇنىڭ شاراب، مۇشۇنىڭكى شەربەتلىرى بىلەن دەيدۇ. رەييانا، بۇ سۇغا قانغان ھالەتتە، تەشنالىقىڭنى قاندۇرغان ھالەتتە، مۇشۇ رەھمان تائالانىڭ مەبسەتتە بولۇپ داۋاملاشتىڭ دەيدۇ. لقد سراه الله، لقد رساه المجلي حائرا أسفا بذي القصيدة موارا وحنانا. ئەلبەتتە، چوقۇم مەرسىيە ئوقۇدى ئۇ كىشىگە. تەجەللى مۇجەللى، ھەيران قالغان ھالەتتە ھەم ناھايىتى دەرد ئەلەم چەككەن ھالەتتە مۇشۇ قەسىدە بىلەن مەۋۋارا، تىترەپ تۇرۇپ، ۋە ھەننانا، ۋە مۇڭلۇق، مۇشۇنداق مۇڭلۇپ تۇرۇپ دەيدۇ. بۇ مەرسىيەنى ئوقۇدى دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەت بولىدۇ، ئىنشاللا. مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.